رومي مراف 10 أتم حواتي حررت لبين أنت أتم ناب إغزابير زقربو صولتن إسرائيلاويان مئنت كدحن إيه أبقون عفلت أسمسرة دا أيكون نمبر نإغزابير كم زغنقص أنا مسكرولومي نتي كاب أملاخ زمت صدقي سأن مفلاتهم صدق رأسهم كأمو بمدلايهم نرأسهم أب تحت صدق إغزابير أيغزون زأمن كله من تصدق كريستوس ناي حق فتصامي موسى بزعبات حقي بمفتصام زمت صدقي أتن حق زفتصم وسب بو بهيوت كنبريو إنا بلا يصحف أتي كاب أمنت زمت صدق جنا كم زيبل بلبخا نكريستوس كوردو ناب سماي زدي منيو أيتبل وي نكريستوس كاموت كتسو ناب سيول زورد منيو أيتبل انتاي دا أيبل اتقال نسوونت نحنا نسبكو قال أمنت أبتقاها أبافكان ناب لبخانيو يبل سلوزي بأفكا يسوس قويتا أيو إلكان تمسكركا بلبخاون እግዚአብሔር ካሞት ከምዘተስኦ እንተ አሚንካ ክትድሕኒኻ ሰብ ብልቡ አሚን ይጸድቕ በአፉ መስኪርውን ይድሕን ይሞ እቲ ጽሑፍውን ብኡ ዝኣምን ኩሉ ኣይሓፍርን እዩ ይብል ኣብ መንጎ ኣይሁድን ኣሕዛብን ኣፈላላይ የለን ንሱ ናይ ኩሉ ጐይታ እዩ ነቶም ጽውዕዎ ኩሎም ድማ ኣበርኪቱ ዝህብ እዩ ስም እግዚአብሔር ዝጽዋዕ ኩሉ خدحن يمو جناخ بو انت امنو كميلم كصوع ويوم بزعو انت سمعوخ كمي يجرم بو خ امن يوم بزي سبخخ كمي يجرم كسمعو يوم كمتي مصحاف نايتهم سناي زينا زبسرو اغار كمي صبويو زبلو سبختي انت دي لاخ كمي يجرم كسبكو يوم جنا كمتي إساياس غويتاي ንምስክርነትና መን አመኖ ዝበሎ ኩላቶም ንወንጌል ኣይተቐበልዋ እምበኣር ምእማን ካብ ምስማዕ እዩ እቲ ዝስማዕውን ቃል ክርስቶስ እዩ እስኪ ክትጥየቕ ከቶ ኣይሰምዑን ድዮም መጽሓፍ ድምፆም ናብ ኩሉ ምድሪ ወፀ ቃሎም እውን ክሳዕ ወሰን ዓለም በጽሐ ከም ዝበሎ ብርግጽ ሰሚዖም ኣለዉ እስኪ ደጊመ ክትጥየቕ እሞ እስራኤላውያን አይፈለጡን ማለት ዲዩ ሙሴስ አቀዲሙ አነ ህዝብ ብዘይኮነ ከቅናኩም አምሮ ብዘይብሉ ህዝብውን ከኮርየኩም ይብል ኢሳይያስ ውን ደፊሩ ነቶም ዘይደለዩኒ ተረኸብ ኩሎም ዘይጠየቁንውን ተገለጽ ኩሎም ይብል ብዛዕባ እስራኤል ግና ነቲ ዘይእዘዝን ተቃዋምን ህዝቢ قبلوا كل معلتي داوي زرقحكم يبل